caanihii geela ee jaalanjiga aan ku soo bandhignay ee durdurmeediya walle dhibaatooyin la yaab leh ayay kala kulmeen tiimkii durdurmeediya si fiican liban shorla iska badiyay special waxaas arin la yaab leh kala kulmay sida lugeel oo ilaa hadda xanuunsan oo kaamirada ka soo muuqan waa uu xanuunsaday waa uu xanuunsan yahay caanihii markii caanaha waa seeko caana bii lagu dare ma ahay adaa gacantaada kulisanaysid adaa gacantaada kulisanaysid waxay ahayd jaalanjigii aan taageerayaasheena taageerayaasheena ugu talagalnay maadaama aan aaminsannahay inaan wax cusub oo tayale aan u soo bandhigno har iyo habeen sax baana balbalar hayay soo dhoowe niyo horta marka hore waan dhowahay mar labaad mar saddexaad niyo horta saxaabay horta jaalanjiga shalay aan sameyno wallaahi billaa kaasataan waa ku xanuunsaday xaafadda malyaab waalayaa sida lugeel ilaa hadda kaamirada baa kasoo muuqda anaa roomba kaamirada kasoo muuqdo runaantii shalay markaan caanihii cabe waxaa isdhahay waa horta teeda kale waxaa ahay haddaa qaldanin qofkii ugu horeeyay soo muuqdo ahay oo caanaas dhameeyey niyo shalay horta maasha allah wixii qaras allahi meela gariki ilaa xaleftirkii oo kusoo bareejay inaa caanihii qabtay dhab inaasi aniga hafer le kab hal dhan walaaba saba halwaajifmaaabtihalwaa jifa caloosha saasta le qabta anii fanaanka hastre walaa horta dhaatii aniga maasha allah sida loo baahnaay way dhacday oo waa maasha allah wixii loogu talgalay wixii loo cawaalay aawarnio caanihi shalay markaa saan aasanomayasug ahaa shalay caanaa marka saan u cabay markaas mid ka mid ah asxaabta durdur ay dhahay niyo haddaa mar baxano micnaha aday ku taala istaag ma jiray saaxaabo haddaba soo gal ani waa saacidkeena waraxas ma jir maanta nagodaa dhehe saaxaabka libaa soor la sugo dhehe saaxaabo libaa waa soo dhawaystaxajiisbuuraha markaan cunaynay raashinka anigaamarka raashinka banaanka soo fadhiistay kaamiradu hortaagnaa marka raashinka cunaynay dad badan way yaabeen so surprise la ahayd aniga waxaan sameeyey waan cunteeyey oo cunidii ayaan bilaabay in aan wixii cuno ayaan sameeyey bes wixii cunay anoo cunaayo oo qiiq siinaayo oo ay kaadi igu dhigan tahay xaajadii kale oo maxaa la dhahaa orijinaalkii aan cabay orijinaal haddaa u baahan tahay daawada soreer soomaali aad joogtid waxaa cabaysaa caanada shirkada alkhaliil oo ku taala celish biyahaintaa la gaarin waaye sababtoo ah caanahaas inaba caadi ma ahay lacagaan baxsana annaga wax free ma ahayn sin ma ahayn laakiin flog ayaan halkaas kasoo sameynay durdur teeda kale wili doontaan wax walbo cusub teeda kale aragtiaata caafimaad dara waxaa kasoo gaartay horta waa lagu fuuqbahay alxamdulillah alxamdulillah maalaakiin sidau lugeel hadda hergeb iyo hergeb sankiisa dhan waa cudma waa cudbaywaada uu sii dirma baabuur wadaa marwaaadbaabuurka mukeefka odayga isku qasmaa lagu dhehe maskaxiistalagu daray caanaha maxay noqotay caloshaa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 
ليه ده مركا ويل ولالكي قولك إلي سيحلايا ده نيو بانو مانت مسوعت ميا معنا جامعات مسوعت عمل ميا نيو برا دور موجد ميا ده دور دور مدي جروب غلاي وحا صوفيرت ويلك إلي مركي سوقبت تلافن أوفير صدي أنا عبت مركز رتا وسيب تعاني اللي معه ور مجرت هذا واحسينه مسخش مسخش ما أنت يلي قلنا ده عد يي قلنا هذا هذا نوري دبق واي بل واي نو كودو مسخش كودو كل يلا حرستنه قل مستروم مسخ الحمة كجيت مستروم قل مستروم أجري قل كسا دقنا مركا قل جيت مسخ الحمة دقنا هاي كان أنا مفتاح هذا بس بس واي قل مستروم دقنا لا مستروم كل واحد تجري تعاوى marmara musqosh loogu soo baxdaa marka loogu soo baxo asliya ku jiraa taa galday waxa la yaabaa ilaa diska ay galay sida lugeel bal aanu sheegay saabi lugeel aanu dhay nagataa oo kicleeyo lude waa la wareesanaa kiniin fiiriya
اسبريد وحاوي توضح باسبريد كنين فلجي توضح باسبريد اه اسبريد كعشته وتا عشته بس وكورتغي باشي كورتغي اني ادك دكتو روتي خليل روت اسبريد روتي خليل فلاجين لو استريبا عنه كابسول واحد نواس كده أنا وابري حتى الحمد لله ميجي الدنيا يجي عاوم جروج أكسب وصل لقي بلا والله بحقوه الله ضاح بس فرنا ضاح منوزة أنا ولا رح يدق مقدش حورا استوى واي صوته آه إيه إسبرت أنا أنا اللي قبل أنا هاد كده بعاني قال لقمو بتاعت مي أنا وعبا وعبا ميا أنا أنا صنع مي على سكر من القدر الموجود مركز عفاد ليني مركز عفاد نيوس كل ما كل قدره دب كذا لا لكن مركي أوح بالقدرين تلك المارتي وفوق بها تلك ال ديك حضرة كأي بلا نيك ما كوسا وقبلنا مارتي أنا جوا تك مكتة طب سنة ده وانا أبي قال لك سكر سودا أنا جوا كودا أنا جا دعوة البناتي سعيد أم بيسو أس أتكي تغتر أسكت دقي كادي يو علاشي وحيد أموالي خبطي جدا ور ياب هي توش اللي هو أفيا كده هاي جوجان دمشق أنا أنا عن كسو حجونا سو حجونا أي صح لك بدك نعم ويابين كدي باور كي على سوبتي بروح حافظ أبا آه مشو ما دام ده جزيرة أنا كجوجني أو عن دعوة ده عن كرتوك دوين أو عن محل سوبتي جين وحياه كل دوين ودعوة ده شيء أنا عن تشينه أو حيث قليه ها أنا جا مركز تو وحاسن إذا سمعناه وحول بعصب إن أنا قال نقول ده يضربنا ولا ده هضرب دروعه سمعي سي أيا سمعناه no challenge no challenge somebody no kind of challenge everywhere مركز قف everywhere and everyone ما challenge كرين أنا جا ما challenge كرين كنا قف كستو يميل كستو هدف كين ما إن أنا عد challenge كرين هدف كين ما إن أنا عد قولي ستي أو views يعني هالشيء حسدنا عد كستو أو أنا جا واحد دبها تعطانه قيس تدي فيز في عن هلان الحمد لله سبته الحمد لله الله وبارك العقد إيه هلان أما جوش إيه جالان فمل يرر يمالي كلها بره أفرك شخصي واحد كارب بحيه معناها ضد مؤد دومينيسيت محلها مستقبل شخص مال عد نعبتها مستقبل ضد مؤد دومينيسيت فمل مرك إن أنا جول جارنو عن محلها عن هرمر جارسينو درد ميديا درتيني واه وحاول قرش كنا جب حي شلي إن بعادي ما حي إن بعادي ما وقتي كنا جب حي داوداش درتت واي قرش أنا جعل لي قلم وقتي أنا جب حي جعل عن داوداش إن أخبنا صوبته أه وحقوه خبنا جعل جير عسمينه ما جعل يستأني حتى جعل جي قرير كده حاركيس أنا والله يبحرنا بس بدنا إيش هذا اللي يدخل اللي يصور محيطة إني وين أتاي والمحيطة شخص وحاسمينه قبر أو محاول لقته يسوع بحرنا اسمه حاول معناها قبري هوس وريس لقته وحنا موقدنا ما هاي أنا جانا ولي بعرناي ما نسكت دوين مركا قرير كوكا لذتك آدي وجهلال وحادو ما دعلنا ساحي بكل دون وأريد أسي أركتيد نوع عاوية مركا أنا جا ما جعل نجرينه نذتك أنا جا نذتك نداور أيها كبير نذتك never give up هني الجبل دور دور ميديا ما مني الجبل دون تو وحول بقول عقدر ربي أهاي صح خفك بني آدي كمرك ولا لا هايو ما حكول عاد قدر ربي هذا تصال عن قفها الشقة قبل يجري هذا يعني مغايد قبل يجري هذا كور شقة قبل يجري مغايد مقعد مشي جاي سير كرد دويل مركا قبل يجري and مركا جماعة قد سولو مي هيت مغايدي مانجر الله بنا مانجر كي ويل أنا جا وأنا جا هو سي examination ك أنا جا نو بور ها ونو جو سي أيا لقاطي وحلاقاتي مغايد وعازم مغايد مقدسه كمتاي وا وتعالى دوا وين مغايد دوا مركا لقاطي أنا وعلي ده حستوا هذه اللغة صعو نشخ محنا قصية ده أنت يوتيوبر نقانو ده إذا عادي أنا كله كل هواي مركب قبل أجري ده كي شخذي مركب ده كي لو نكي نجيب سنة أيه شخذي هلا نجا قول يستي أنا جا نكي نجيب سنة أيه نجا قول يستي وأقدر ربي مركب أنا جا من يجيب هنا مركب وحن رادين أنا قوشة وحن نوبلان إدا وده قوشة وحن نوبلان أي مقالة تياله آه واه قران قصده إذا كم مغض عانا داس عبينه عانا قلت عانا قلت وارين لا يابلي عانا كلام كلام يا لو وايد إن شاء الله وايد إن شاء الله سيدو قال عانا كنا والله نيو دور دور فاميلي أدانا صاحب يا لو والي جعلنا هاي أدانا جعشة وسودوي أداك جعلنا وسود وكسود بيننا لي شارل أو بورت كركت فوري ليفانو وكتا يرا برا لكن معه عصير نسي آه اللي أنا أشجع
داوديال سداس يو نبت قليو حمد حبوبة ايه حمد حبوبة انت جوت انت ماشا جوت محاكا قبل يا عرورتي اسكو دحجرو انتان كلي كوما كوبنو الا يغداشن لوا شورلا